افسوسناک خبر تہاݙے نال شیئر کریندے پئے سے۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ اے زمیناں، اے جائیداداں اتھائیں سٹ کنے ونڄݨن، کوئی چیز نال نہیں چا کنے ونڄݨی۔ لیکن انسان کوں کجھ سمجھݨا چاہیدا ہے۔ بکھر واہ برماݨی تے جوڳیاݨی برادری دا زمین دا تنازعہ ہا۔ فدا حسین جاں بحق تھی ڳئے، اوندا بیٹا رفیق برماݨی زخمی، جوڳیاݨی قوم دا محمد افضل جاں بحق، اوندا بیٹا اجمل زخمی۔ پولیس دی نفری موقع دے اتے پڄ ڳئی ہے۔ میکوں ݙساؤ، ݙو قتل تھی چکن ایں ٹائم، ݙو قتل۔ زمین اتھائیں دی اتھائیں پئی راہسی۔ انت کیا نکلسی؟ باہمی فیصلہ، باہمی فیصلہ، وݙے وݙیرے کٹھے تھی کے فیصلہ کریسن۔ جیڑھے ݙو بندے لڳے ڳئن، ہک جوڳیاݨیاں دا، ہک برماݨیاں دا، میکوں ݙساؤ، کیا انسانیت ایویں ہوندی ہے؟ کیا ہک ٻئے کوں قتل کر کنے اساں زمیناں جائیداداں گھنݨن یا فیصلے کرݨن؟ تے کجھ سوچا کرو، جذباتی تھیوݨ کنے پہلے تھوڑا جیہاں سوچ گھدا کرو۔ سارے علاقے وسیب کوں قتل و غارت کھا ڳئی ہے۔ ہر ݙوجھے تریجھے ݙیہدو کہ ٻکری دے راہ تے بندہ مار ݙیندن، ٻنے دے راہ تے بندہ مار ݙیندن، ݙاتری دے راہ تے بندہ مار ݙیندن۔ لہذا یار، اے بندے ڈاؤن لوڈ کینی تھیندے، کوئی فیکٹری کینی بݨیندی پئی۔ اے وی کہیں دے ڄائے ہوندن، کہیں دے پتر ہوندن، کہیں دے پیو ہوندن، کہیں دے بھرا ہوندن۔ تے لہذا کہیں کوں قتل کرݨ کنے پہلے، کہیں کوں مارݨ کنے پہلے سوچا کرو۔